الكريم. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. فلما بلغ معه السعي قال يا بني إني أرى في المنام أني أذبحك فانظر ماذا ترى. قال يا أبت افعل ما تؤمر ستجدني إن شاء الله من الصابرين. في مقام آخر: والفجر وليال عشر والشفع والوتر. صدق الله ومولانا العظيم. إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك وأهل بيتك يا سيدي يا حبيب الله. الصلاة والسلام عليك يا سيدي يا خاتم النبيين. خلقت کریندی ہے ادا، خلقت کریندی ہے ادا، سنت خلیل اللہ دی۔ خلقت کریندی ہے ادا، بھئیو سنت خلیل اللہ دی۔ خلقت کریندی ہے ادا، سنت خلیل اللہ دی۔ ایندے وچ بے بہا عظمت خلیل اللہ دی۔ ایندے وچ ہے بے بہا عظمت خلیل اللہ۔ پتر دی گردن اتے، ٻولو چا یار، سبحان اللہ۔ اے پتر دی گردن اتے چھری چلیندے آپ ہن۔ اے پتر دی گردن اتے، اے پتر دی، دنبہ نی، اٹھ نی، ݙاند نی، پتر دی گردن اتے چھری چلیندے آپ ہن۔ تے قسم رب دی ہے وݙی او ہمت خلیل اللہ۔ اللہ تہاکوں سلامت رکھے، جس محبت نال سماعت بزرگ ٻیٹھے ہو۔ اے قسم رب دی ہے وݙی ہمت خلیل اللہ۔ اور بڑا قیمتی شعر ہے۔ ابراہیم دین تے ہا۔ ابراہیمی دین تے ہا۔ کون پئے فرمیندن؟ توجہ فرماؤ۔ اے ابراہیمی دین تے ہا، اے خود ݙسایا مصطفیٰ۔ ابراہیمی دین تے ہا، اے خود ݙسایا مصطفیٰ۔ مدنی سئیں کوں، مدنی سئیں کوں بھاندی اے خلیل۔ اگر اے عظیم، یا رسول اللہ، مدنی سئیں کوں بھاندی اے، مدنی سئیں کوں بھاندی اے، او ملت خلیل۔ سبحان اللہ، سبحان اللہ۔ کون ہے خلیل؟ اے باجھ کہیں مہمان دے، اے باجھ کہیں مہمان دے، روٹی نہ کھاندے ہن کݙاہیں۔ اساکوں مہمان نظر آوے، بوہے بند کرینے۔ ٻالاں کوں سمجھینے کہ ابا کائنی، جو خرچ کرݨا پوسی۔ لیکن ابراہیم تیݙے میݙے نبی دے ݙاݙے دی عظمت، جیندا طریقہ اڄ ہزاراں سال بعد ہی ادا ٻیٹھے کرینے، ایویں نہیں۔ آکھو اوں یار دے ناں تے لٹائے، مہماناں کوں ڳول ڳول اپݨے دسترخوان تے ٻلہائے، رب دیاں نعمتاں پیش فرمائے۔ اور رب فرمائے، سوہݨیا، قیامت تک تیݙا طریقہ نہ جاری کراں، میکوں محمد عرب نہ آکھیں۔ ٹھر کے، ٹھر کے آکھو سبحان اللہ۔ اے باجھ کہیں مہمان دے، روٹی نہ کھاندے ہن کݙیں۔ اے کتنی سوہݨی ہے او سئیں عادت خلیل۔ اے کتنی سوہݨی ہے او سئیں عادت خلیل اللہ دی، کتنی سوہݨی ہے او سئیں، پڑھو، عادت خلیل۔ حمد و ثنا توں بعد دعا ہے، اللہ سوہݨا اڄ دی عظیم الشان ذکر خدا و ذکر مصطفیٰ، اہل بیت دے محبین، انبیاء دے محبین، صحابہ کرام دے محبین، جتنے حضرات ایں ذکر دی محفل دور و نزدیک توں لنگھ ہن، اللہ سب دی حاضری قبول فرماوے۔ اللہ تعالیٰ سوہݨے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم دی عظمت و شان دا صدقہ ساݙے بھائی، ساݙے عزیز محترم ملک اکرم صاحب، بھائی ملک اکبر صاحب دے برادر مرحوم و مغفور ملک محمد اسلم دی اللہ بخشش و مغفرت فرماوے۔ دلی دعا ہے، اللہ تعالیٰ انہاں مبارک ایام، مبارک گھڑیاں دا صدقہ اللہ تعالیٰ اوندی قبر تے بے شمار رحمتاں دا نزول عطا فرماوے۔ اللہ تعالیٰ اوندی قبر کوں جنت دا باغ بݨاوے۔ انہاں ݙینہاں وچ جتنے وی ایں خاندان دے افراد ݙو ترائے فوتگیاں کٹھے تھین، اللہ سب دی بخشش کرے، اللہ سارے کنبے کوں صبر عطا کرے۔ اللہ تعالیٰ مرحوم دے ٻچیاں دی زندگی وچ برکت نصیب فرماوے۔ اے عظیم ݙیہاڑے ہن، اے شاناں والے گھڑیاں ہن۔ اڄ پاکستان دے اندر، کجھ ممالک دے اندر چندر دی 9 تاریخ ہے اور کجھ ممالک دے اندر اڄ چندر دی 10 ہے۔ اور کل مکۃ المکرمہ دے اندر نبی سئیں دے کلمہ پڑھݨ والیاں نے، جنہاں دے حصے وچ اللہ اے سعادت لکھی ہے، انہاں فرمایا حج دا عظیم رکن کل ادا کیتے۔ اور اڄ او قربانیاں اللہ دی بارگاہ وچ پیش فرمیندے پن، اللہ سب دی غلامی قبول چا کرے۔ کیونکہ سوہݨے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم دا غلام اللہ دے قرآن اور آمنہ دے لال در یتیم نبی دے فرمان توں اے ظاہر پیا تھیندے، جیڑھا مقام، جیڑھا مرتبہ اللہ تعالیٰ نے ذی الحج شریف دے پہلے 10 ݙینہاں کوں عطا کیتن، اتنا سال دے ٻئے کہیں ݙینہہ کوں اللہ اے رتبہ نصیب نہیں فرمایا۔ جیڑھا اللہ تعالیٰ نے انہاں 10 ݙیہاڑیاں دی عظمت اور حسنین کریمین دے پاک نانا نے بیان کیتی ہے۔ ایں حدیث اور قرآن دی آیات توں اے پتہ چلدے، اللہ تعالیٰ ٻئے کہیں گھڑی کوں، کہیں ایام کوں اے شان نہیں بخشی، کیونکہ رب دا قرآن آخری پارہ ہے۔ اللہ فرمائے، والفجر، اللہ سوہݨا پیا فرمیندے، میکوں ایں سوہݨی فجر دی قسم ہے۔ اللہ تہاکوں سلامت رکھے۔ فرمایا، ایں سوہݨی فجر دی قسم ہے۔ اے آکھݨ آسان ہے۔ فرمایا، اساں تساں قسماں چاؤں جو ایندی عظمت بیان کرݨ واسطے، جو ایندی عظمت مناوݨ واسطے، لوگو، میں قسم پیا چیناں، میں مولوی ہاں، تہاݙا امام ہاں، تہاݙا استاد ہاں، میں تہاݙا مرشد ہاں، میں تیݙا بابا ہاں، میں برادری دا وݙیرا ہاں، اوں اعتبار نہ کر، میں قسم پیا چیناں جو جیندی شان، جیندے نال میں محبت کریناں، اے وݙی شان والا ہی، اے عظمت والا ہی، ایندا رتبہ وݙا ہے پیا۔ فرمایا، توں میں قسم چاؤں اڳلے دی شان دے تحفظ واسطے، عزت دے تحفظ واسطے، تے رب سوہݨا جیندی قسم چاوے، اللہ تعالیٰ کوں دلیلاں ݙیوݨ دی ضرورت نہیں۔ رب آہدے قسم ایں وجہ توں چاتے جو جیندے بارے قسم پیا چیناں، اوندی شان کتنی اچی ہوسی، اوندا مقام کتنا اچا ہوسی۔ اللہ فرمائے، ایں سوہݨی فجر دی قسم ہے۔ علماء، حفاظ، مجمع دے اندر ہی سیاݨے لوگ، بزرگاں کوں سݨݨ والے، میں تاں فقیر جیہاں بندہ، ادنیٰ جیہاں طالب علم، تے قبلہ ماموں جی وی سوہݨے رنگ اچ سوہݨی نعت سݨائی ہے، ملک ریاض صاحب وی، بھائی اشفاق صاحب، جتنے وی حضور دے غلام ٻیٹھن، الحمدللہ، اے ضروری نہیں جو اسٹیج تے ٻہوݨ والے ڄاݨن، مجمع وچ ہی نبی دے غلام ݙاڈھے ٻیٹھے ہوندن، قدردان ٻیٹھے ہوندن۔ اللہ فرمائے، والفجر، میکوں ایں سویر دی قسم ہے۔ اللہ، سویر تاں ہر ݙینہہ کوں آندی ہے۔ اڄ جمعۃ المبارک ہے، سویر گزاری ٻیٹھے، کل ہفتہ آوݨے، جب تک زندگی ہے، ہر لمحے، ہر ݙیہاڑے دی سویر ساکوں نصیب تھیوݨی ہے۔ اللہ فرمائے، ہر سویر دی قسم نہیں چاتی۔ اللہ ول کیڑھی سویر دی عظمتاں تے شاناں پیا بیان فرمینے؟ رب فرمائے، اوں سویر دی قسم چاتی ہے، جیڑھی سویر کوں میݙے نبی دے ݙاݙے اپݨے پتر دی گردن تے چھری چلائی ہا۔ اللہ تعالیٰ نے اوں سویر دی قسم چاتی ہے، جیڑھے سویر کوں ہک نبی نے ٻئے نبی دی گردن تے چھری رکھی۔ فرمایا، ولیال عشر۔ اللہ فرمائے، ول جیڑھے ایندے نال جڑیاں راتیں نا 10، میکوں انہاں 10 راتیں دی وی قسم ہے۔ علماء کرام فرمیندن، فرمایا، او 10 راتیں ذی الحج شریف دیاں پہلی 10 راتیں ہن، جنہاں دی اللہ عزت عظمت بیان کیتی، انہاں دی شاناں دیاں قسماں پیا چیندے۔ والشفع والوتر، اللہ فرمائے، میکوں چفت دی وی قسم ہے تے طاق دی وی۔ اچی آکھو نا سبحان اللہ۔ چفت توں مراد علماء فرمیندن ݙو رکعتاں والی نماز، چار رکعتیں والی نماز، او ظہر دے فرض ہن، او سویر دے ݙو ہن، او عصر دے چار ہن، او عشاء دے چار ہن۔ اللہ فرمائے، میکوں والشفع توں مراد علماء فرمیندن، میکوں چار رکعتیں والی نماز دی قسم ہے۔ والوتر، فرمایا، جیڑھی ترائے رکعتیں والی نماز ہے، او وتر ہووے۔ اچی آکھو یار، سبحان اللہ۔ فرمایا، او مغرب دے ترائے رکعتیں والی نماز فرض ہے۔ اللہ فرمائے، میکوں وتر دی وی قسم ہے، مغرب دے ترائے رکعتیں والی نماز دی وی قسم ہے۔ ہاں، سارے آکھو سبحان اللہ۔ اللہ کریم فرمائے، ٻئے مفسر ٻولے جو رب پیا فرمیندے، والشفع، فرمایا، میکوں ایں ساری مخلوق دی قسم ہے۔ فرمایا، ساری مخلوق دی قسم ہے۔ والوتر، فرمایا، میکوں اپݨے کلھی ذات، کلھا ہووݨ جیڑھا ہے نا، میری اے شان ہے، میکوں اپݨی ذات دی قسم ہے۔ والشفع، اللہ فرمائے، میکوں 10 ذی الحج شریف دے ݙیہاڑے دی قسم ہے۔ والوتر، جیڑھے ݙینہہ 9 ذی الحج کوں کائنات دے مومن اللہ واسطے اللہ دے گھر وچ ونڄ کے حج دی سعادت حاصل کریندن، رب فرمائے، میکوں حج والے سوہݨے 9 ذی الحج شریف دے ݙیہاڑے دی قسم ہے۔ جی آکھو نا سبحان اللہ۔ اساں تاں فقط رمضان شریف کوں مکرم سمجھا ہے نا، جو رمضان شریف دی عزت کرݨی ہے۔ مسلمانو، جس عشرے دے اندر اساں اپݨے جانوراں دی قربانی کرݨی ہے، اللہ دا قرآن پیا فرمیندے جو ایں ݙہاڑے دی وی قسم ہے، پہلے عشرے دی ݙینہہ رات دی وی قسم ہے۔ فرما، انہاں دی قدر کر، سوہݨا ول ملسی کیا؟ تیݙے تے میݙے قریب نبی، حسنین دے نانا، زہرا دے بابا، علی دا ویر پیا فرمیندے، کائنات دے مومنو سݨ گھنو، جیڑھا انہاں ݙینہاں دی قدر کریسی، جتنا اللہ انہاں ݙینہاں وچ اجر ݙیندے، ٻئے کہیں ݙینہہ دے نیک عمل دا اجر عطا نہیں فرمیندا۔ انہاں ݙینہاں دی اتنی عظمت ہے جو فرمایا، ہک روزہ رکھے، ایویں سمجھو سال بھر روزہ رکھے۔ فرمایا، ہک یتیم دی مدد کرے، فرمایا، ہک ݙیہاڑ انہاں وچ، ایویں سمجھو اللہ تعالیٰ اوکوں سال بھر یتیماں دی مدد دا ثواب ݙیندے۔ فرمایا، جئیں اپݨے بھرا مسلمان رشتہ دار دی عزت دا خیال کیتے، لدیاں کوں رہائے، نیک عمل کیتے سی، اللہ فرمایا، اوکوں سارے سال بھر لوگاں کوں ملاوݨ دے اجر و ثواب عطا کریساں۔ فرمایا، انہاں ݙینہاں وچوں کہیں مسکین دی مدد کیتس، بیوہ دی مدد کیتس، کہیں بکھے کوں کھاݨا کھوائس، کہیں ننگے کوں لباس عطا کیتس۔ حسنین دا نانا فرمیندے، انہاں عشریاں وچوں ہک ݙینہہ تیں عمل کیتے، تیں تاں ݙو کوں کیتے، تیں ترائے کوں کیتے، تیں پنج کوں کیتے۔ حسین دا نانا، تے ذمہ واری میݙی ہے، توں ہک ݙینہہ کریں نے، اللہ تیکوں سال بھر اجر و ثواب عطا کرے۔ آمنہ دے لال در یتیم نبی سئیں فرمیندن، اے 9 ذی الحج شریف ایسا ݙہاڑا ہے، فرمایا، ایں ݙینہہ جئیں اللہ دی بارگاہ وچ جھک کے عزت کیتس، اللہ تعالیٰ جتنے گناہگاراں دی بخشش 9 ذی الحج شریف والے ݙینہہ فرمیندے، اتنا ٻئے کہیں ݙینہہ وچ گناہگاراں دی بخشش نہیں فرمیندا۔ کیوں کہ اے ایام ایسے ہن جنہاں دے اندر بندہ حج وی کریندے، اللہ دے ناں دے جانوراں دی قربانی وی۔ اچی آکھو نا سبحان اللہ۔ اللہ اکبر کبیرا۔ مسلمانو، پاک نبی صلی اللہ علیہ وسلم دا غلام ختم شریف دے لمحات قریب پئے آندن۔ اڄ جمعۃ المبارک دا سوہݨا ݙینہہ ہے، سردار ݙہاڑا ہے، قسم خدا دی۔ آمنہ دے لال در یتیم نبی سئیں فرمایا، ایں ݙیہاڑ میکوں یاد کیتا کر، کثرت نال میݙا ذکر کیتا کر، میݙی ذات تے درود بھیڄا کر۔ ملک اسلم دی قل خوانی وچ آوݨ والے ہو، اے ݙہاڑا ایسا اللہ دی بارگاہ وچ مقبول ہے۔ او جیڑھا محبت نال، عشق نال میکوں یاد کریندے، میݙا ناں گھندے، میݙی ذات تے درود و سلام بھیڄیندے۔ یا رسول اللہ، وت ملدا کیا ہے؟ آمنہ دے لال در یتیم نبی سئیں فرمائے، غلامو، او جیڑھا میݙی ذات تے درود پڑھدے، ملائکہ اوندا ناں، اوندے اماں دا ناں، اوندے ابے دا ناں میں محمد دی بارگاہ وچ گھندے۔ جو فلاݨا بندہ ملک اسلم دی قل خوانی تے ڳئے ٻیٹھا ای تے سوہݨیا تیݙی ذات تے درود ٻیٹھا پڑھدے۔ یا رسول اللہ، تیݙا ذکر ٻیٹھا کریندے، تہاکوں یاد ٻیٹھا کریندے۔ عظیم ݙہاڑا ہے، لیکن میں بات کرݨی ہے قربانی دی۔ تے جناب سیدنا ابراہیم علیہ الصلوٰۃ والسلام دی۔ اے ݙہاڑے خاص ہن۔ اللہ دی عزت دی قسم ہے، اڄ کائنات دے اندر لوگ قربانیاں پئے کریندن۔ پاکستان، مختلف ممالک دے اندر پنج لوگاں نے کل اللہ دی عطا کردہ توفیق دے نال اپݨے مال، اپݨے جانور اللہ دی رضا واسطے پیش کرݨے۔ مسلمانو، نبی دا غلام، کجھ لوگ آہدن، اڄ جیڑھے جدید دور دے لوگ ہن، آہدن اے مال دا گھاٹا ہے، نقصان ہے، اپݨے جانور پلیندے ہو سال بھر، کہیں کوں 2 سال، کہیں کوں 5 سال، ایسے پیارے ڈھانڈے ہوندے، لکھاں دی قیمت دے ہوندے، تساں ذبح کریندے ہو، اپݨے مالی نقصان کریندے ہو۔ اے جدت والیاں دی سوچ ہے، لیکن صدقے ونڄاں صحابہ توں جنہاں کرم کیتے۔ آمنہ دے لال دی بارگاہ وچ عرض کیتے وے سوہݨیا، جیڑھی قربانی دے جانور آپ ذبح پئے فرمیندے ہو، جیڑھی قربانی دا جانور زہرا دے ناں تے پیش پئے فرمیندے ہو، علی کوں جیڑھے جانور گھنݨ دا حکم پئے ݙیندے ہو، سوہݨیا، اے قربانی کیا ہے؟ ملک اسلم دی قل خوانی وچ آوݨ والیو، تیرے میرے نبی فرمائے، او میرے غلامو، اے قربانی میرے دادے ابراہیم دی سنت ہے۔ فرمایا، میرے ݙاݙے ابراہیم خلیل دی کیا ہے؟ سنت ہے۔ توجہ فرماؤ، نبی دا غلام۔ اڄ لوگ لوگاں دے ذہن خراب کرے نے، کیوں مال لٹے نے، کیوں پیسہ برباد کرے نے؟ صحابہ عرض کیتے، سوہݨیا، اساں جو مال اوندے ناں تے ݙیوں، نبی دی سنت ادا کروں۔ یا رسول اللہ، اے جانور قربان جو کروں، ساکوں کیا ملسی؟ آمنہ دے لال، دودھ یتیم نبی سئیں فرمائے، او میرے غلامو، تساں جانوراں دی گردن تے چھری چلاؤ، جتنے جانور دے جسم دے وال ہن، ہر وال دے بدلے اللہ قربانی کرݨ والیاں کوں نیکی عطا فرمیسی۔ ہیں وجہ توں فرمایا، خلقت کریندی ہے ادا، اے سنت خلیل اللہ دی، خلقت کریندی ہے ادا، سنت۔ توجہ فرماؤ، نبی دا غلام، اے طریقہ کیندا ہے؟ آمنہ دے لال، دودھ یتیم نبی سئیں فرمائے، صحابہ، میرے ݙاݙے ابراہیم دا طریقہ ہے۔ او کیڑھا طریقہ ہے؟ اڄ تساں میں جانور دی گردن تے چھری چلینے ہیں، لیکن اللہ دی عزت دی قسم ہے، او مہینہ ہئی جیندی سنت اڄ تک ادا کریندے آنے ہیں۔ رات دا ویلا ہے، ہاجرہ مکے دے اندر، اسماعیل مکے دے اندر، بچپن دا زمانہ ہئی، اللہ دا ݙر تھیا ہئی، کھیر پیندے اسماعیل کوں اوں جا تے ٹھہرا کے آئن جتھاں اللہ دا گھر ہے، جتھاں بیت اللہ ہے۔ مکے دی دھرتی، اوں ویلے پاݨی وی کوئی نہیں، آبادی وی کوئی نہیں، درخت وی کوئی نہ۔ تلے فرمایا گرم جا ہئی، تلے تنہا ماں دے پیٹ، باپ ماں دے بیٹا اتھائیں موجود۔ ابراہیم چھوڑ کے چلے آئے۔ اللہ دے آرڈر مطابق کئی ویلے سفر کرے نا، مکے دی دھرتی تے آوے نا، لیکن جانور توں لہوݨ دی اجازت کوئی نہیں۔ کھڑے ہو کے نہ الیندے ہن، نہ کلام کریندے ہن۔ اپݨی بیوی کوں ݙیکھ کے، بیٹے کوں ݙیکھ کے مڑ ویندے ہن۔ اللہ اکبر کبیرا، نبی دا غلام۔ آکھو بیٹا بڑی پیاری نعمت ہے، اللہ دے خلیل کوں نعمت ملی ٻڈھیپے دے عالم وچ ہئی۔ اللہ دی عزت دی قسم ہے، جݙاں پتر کوں ݙیہدا ہئی، زبان نہیں ہلدی۔ اللہ دا آرڈر ہے، اڄ اسلم نکھڑ ڳئے۔ بھراواں توں پچھو، رشتہ داراں توں پچھو، بزرگاں توں پچھو جو وچھوڑا کیسی بھاری شے ہے۔ لیکن اللہ دا خلیل سامݨے کھڑے، نہ الا سڳدے، نہ سینے نال لا سڳدے، نہ چم سڳدے۔ وجہ ہے جو میرے رب دا حکم ایہو ہے۔ میرے رب دا آرڈر ایہو ہے، اللہ دی مرضی ہے۔ اللہ اکبر کبیرا، سامݨے جان ہے۔ میاں صاحب فرمین، قدر نہ اولاد دا ماں پیو ڄاݨے، اے قدر اولاد دا ماں پیو ڄاݨے، اتے کی ڄاݨے لوک اے بیگانہ۔ اے قدر حسین دا زہرا ڄاݨے۔ بھائی اشفاق صاحب، تساں محبت نال پروگرام، فرمایا، ریکانے ٻیٹھے کریندے ہو، اللہ تہاݙی محبت ہی قبول کرے۔ دوستاں نے پتہ نہیں کتنا سماعت کرنے، اے ساری محفل ساری دنیا دے اندر پہنچݨی ہے۔ ہک اے ویڈیو ٻیٹھا بݨیندے، ہک محمد رب دی بارگاہ چ ملائکہ بݨا کے پیش کرنے، مولا، اے او تیرے بندے جنہاں دے اندر تیرے خلیل دا ذکر تھیا، تیرے اسماعیل دی بات ہوئی، تیرے حسین دی بات ہوئی، تیرے مٹھے محمد دی بات ہوئی، تیرا قرآن پڑھیا ڳیا۔ اے گرمی دے موسم وچ قرآن دی خاطر، مصطفیٰ دی خاطر، ابراہیم و اسماعیل دی خاطر، اے جھمدے ہی ٻیٹھے ہن تیری۔ ٹھر کے، ٹھر کے آکھو سبحان اللہ۔ میرے بھائی قبلہ مدنی بلال صاحب، اللہ عزت عطا فرماوے، بڑا سوہݨا قرآن، سوہݨا قرآن پڑھدے نے، انہاں دے والد محترم دے ہزاراں دی تعداد شاگرد۔ اللہ قسم خدا دی، ایسے لوگاں کوں عزت بخشی ہے جنہاں دی زبان تے قرآن ہے، او جنہاں دے سینے وچ قرآن ہے، قبراں چ چلے ونڄن، انہاں دیاں یاداں چلدیاں رہن، انہاں دے چرچے چلدے رہن، کیونکہ قرآن ہی باقی ہے۔ او جنہاں قرآن نال لائی ہے، قرآن آہدے تیکوں وی باقی کر چھوڑے۔ سݨو نبی دا غلام، فرمایا کیڑھی بات؟ میں پیا شعر پڑھدم۔ فرمایا قدر اولاد دا ماں پیو ڄاݨے، قدر اولاد دا ماں پیو ڄاݨے، قدر اولاد دا ماں پیو ڄاݨے اتے کی ڄاݨن لوگ اے بیگانہ، قدر حسین حسین دا ناں کیتے حسینی چپ رہندن یار۔ اے قدر حسین دا ڄاݨے یا ڄاݨے حسین دا قبلہ قاری اللہ بچائے صابری صاحب فرمیندے پن، میں شعر اڳاں پڑھݨا ہے، چلو نا، میرے بزرگ ہن، ماموں جی ہن، حکم من چھوڑاں۔ فرمایا، ونڄ پتر اے حوالے رب تے۔ او ونڄ پتر اے حوالے رب تے، تے لمبی پئی اے جدائی۔ ابراہیم ٹردے ویلے بیٹے کوں مل کے فرمایا، اشارے دے اندر فرمیندے ہن، لمبی پئی اے جدائی، اے رب ملایا، اے فیر ملاوے، نہ تاں ہور امید نہ کائی۔ فرمایا ویندے ہن، مل کے مڑ آندے ہن، نہ ٻہندے ہن، نہ الیندے ہن۔ بھلا ایسی کوئی ہے بی بی جیڑھی اس طرح صبر کرے؟ جو فرمایا، جے جنگل اچ ٻلہائے ول ویندے والے حال ہی نہیں ونڈیندا، لیکن پتری چپ ہے، مائی، ہائے، ہائے، ہائے۔ چپ ہے، الیندے نہیں، شکوہ کوئی نہیں، کیونکہ گھرانہ ایسا عظیم ہے، او ڄاݨدے ہن، ابراہیم آپے چپ نہیں کیتی کھڑا، رب کریم دا حکم ہی ہے۔ تے فرمایا، آندے ہن تے ہک دیہاڑ اے رات آئی ہے، تے حضرت سیدنا ابراہیم خلیل اللہ علیہ السلام شام دے اندر ستے پن، اسماعیل تے ہاجرہ مکے وچ ستے پن۔ تے فرمایا، جݙݨ اساں وی سمدے ہیں، رات کوں خواب ݙیہدے ہیں، نظر اوہو آندے جیڑھا بازار وچ ٻیٹھے، رات کوں بازار ٻیٹھے۔ جیڑھا تاش کھیݙدے گزریندے، او رات کوں تاش ٻیٹھا کھیݙدا ہوندے۔ جیڑھا ݙینہہ دا لوکاں دی عزت دے بارے جملے الیندے، او رات دا ستے ہوئے وی اوہے جملے الیندے۔ تے جݙݨ خلیل ستے نا، ہائے ہائے، یار اللہ اٹھو سار کے سبحان اللہ۔ جݙݨ خلیل ستے نا، تے خلیل ݙینہہ دا کیا فرمایا؟ خلیل کیا کریندے؟ یا رب دی عبادت کریندے یا رب دا مال، رب دے بندے دے خرچ کریندے۔ فرمایا، عبادت وچ گزریندے ہن، یعنی سخاوت وچ گزردا ہئی، رات دے ستن۔ تے آوݨ والا ہے خلیل، توں ݙاڈھا سخی ہیں۔ رب آہدے ہݨ ہی ساݙے ناں دی کوئی پیاری چیز دا ݙیویں ہا۔ اچی اچی آکھو نا سبحان اللہ۔ اللہ the order ہے، اللہ نے کوئی ساݙے ناں تے پیاری چیز ݙے۔ خلیل ہئی، فرمایا تے بولدا جبریل حلیہ بدلا کے آئے ہن تے آپ ٻکریاں کھڑے چریندے ہن تے او تسبیح پڑھی ہئی، سبحان ذی الملک والملکوت، سبحان ذی العزۃ والعظمۃ والعظمۃ۔ فرمائے تسبیح پڑھی انہیں تے حضرت ابراہیم سݨیا تے فرمائے انہیں، اے سوہݨے چہرے والیا، ہک واری تاں یار دا ول ذکر سݨاویں ہا۔ تے ابراہیم ول فرمائش کیتی، ترے واری توں بعد جبریل آیا تاں ازماوݨ کھڑا، فرمایا، سودا کرینے، میں تیکوں تسبیح سݨینا، توں تسبیح دے ناں تے ہک ٻکری کھڑیندا۔ فرمایا، میں اوندا یار دا ذکر سݨینا، توں اپݨے یار دی محبت وچ اوندے ناں تے ہک ٻکری ݙیندا۔ ابراہیم فرمایا، گھاٹے دا سودا کیتے تاں مال منگے، یار دے ناں تے جان منگیا، وی ݙے چھوڑا۔ یار دے ناں تے جان دا سوال کرے ہا۔ بھئی اکبر صاحب، ابراہیم آکھیا، اوہی ݙے ݙیواں ہا۔ ایسا سخی جݙݨ ستے۔ فرمایا، رات کوں خواب اچ ہی آئے، جیندے ناں تے ݙینہہ کوں ونڈینے، او رب آہدے کوئی پیاری چیز ٻئی ݙیویں ہا۔ ٻئی ݙیویں ہا۔ اٹھے جن دنبے ذبح کیتے نے، کیونکہ بندے کوں مال نال محبت ہوندی، جیڑھے سویر توں گھن کے شام تک محنت کریندے۔ اݙوں وݙے ویلے کوں اٹھی کے جوان چارہ سٹیندے، ایویں ڈھانڈے تاں نہیں تیار تھیندے نا، مویشی ایویں تاں نہیں بݨدے نا، خرچ کرݨا پوندے۔ ول جݙاں تیار تھیندے نا، بندے کوں محبت ہوندی ہے، وچیندا توڑے ہے ضرورت واسطے، لیکن دل نہیں کریندا جو ایݙی پیاری چیز ٹوراں۔ تے اللہ دے خلیل فرمایا، لائناں لائن، رات ڳئی ہے۔ فرمایا، ول اوہو رات دا ویلا ہے، آوݨ والا ہے، خلیل رب آہدے کوئی پیاری چیز ݙیویں ہا۔ سبحان اللہ۔ کوئی پیاری چیز ݙیویں ہا۔ خلیل ول اٹھے نا، اللہ دی راہ تے مال پیش کیتے۔ رات ٻئی آئی ہے، ݙینہہ کوں قربانی کریندے گزرے، ذکر کریندے گزرے۔ رات کوں ول آوݨ والا ہے۔ اللہ آہدے او ݙے جیڑھی تیکوں سب توں زیادہ پیاری ہے۔ ڈر کے، ڈر ڳیا بس۔ او ݙے مال جیڑھا تیکوں ایں مال وچوں سب توں پیاری جنس ہے۔ انہاں جنساں وچوں جس جنس کوں تیکوں زیادہ پیار ہے۔ ول خلیل ہئی، کوئی نذیر احمد مہروی تاں نہ ہا نا، اڄ دا پیر تاں نہ ہا نا، اڄ دا چودھری تاں نہ ہا، ملا مولوی تاں نہ ہا، اللہ دا خلیل ہا۔ ڄاݨ ڳن ٻیا پرچہ ازمائش تے آ ڳئے۔ آوݨ والیا، اگر جنساں دی ڳالھ کرینے، پہلے تاں اللہ نال پیار ہے، ول جو کجھ اوں عطا کیتے، اوں مخلوق وچوں ابراہیم کوں جیندے نال سب توں زیادہ پیار ہے، او محمد دا بابا اسماعیل ہے۔ فرمایا، او سوہݨے آخر الزمان نبی دے نور دا امین جناب اسماعیل علیہ السلام ہن۔ تے فرمایا، ایہو تاں رب آہدے او پیاری۔ اللہ اکبر کبیرا۔ سݨو، نبی صلی اللہ علیہ وسلم دا غلام سیدنا ابراہیم علیہ الصلوٰۃ والسلام فرمایا، ایسا عاشق ہے، سوچیندا نہیں جو اللہ تعالیٰ دی بارگاہ وچوں میں وحی دا انتظار کراں یا نوافل پڑھ کے رب دی بارگاہ وچ دعا منگاں، مولا جبرائیل کوں بھیج میکوں ݙساوے تاں خواب دا عالم ہے۔ اے تاں نندر دی بات ہے، نندر اچ خواب آندے رہندن، لیکن ابراہیم قیامت تکاوݨ والی کائنات کوں سبق ݙتے، لوگو، عام بندیاں دے خواب ہور ہن، نبیاں دے خواب ہور ہن۔ دنیا داراں دے خواب دی اہمیت ہور ہے، اللہ دے پیاریاں دے خواب دی بات ہور ہے۔ اللہ دے خلیل ملک شام وچ تیاری کیتی ہے، فرما رکے نہیں، ٹھہرے نہیں۔ خلیل اللہ علیہ الصلوٰۃ والسلام جلدی جلدی تیز سواری دا انتظام کیتے۔ سݨو ذرا توجہ دے نال، آپ سفر کریندیاں کریندیاں مکے دی دھرتی تے آ ڳئے۔ اتھاں آئن جتھ اللہ دا گھر ہے، او اللہ دا گھر ہے، جیڑھا مومن ای پہلی نگاہ ایمان دی حالت وچ پیندے، اللہ سارے گناہ معاف فرمیندے۔ فرمایا امن والی جا تے آئن، فرمایا حجرہ ہاجرہ دے سامݨے آ کے رک ڳئے۔ ہاجرہ پاک عادت مطابق جلدی جلدی پاݨی بھرے، پیر دھوتے نے، ݙاڑھی مبارک صاف کیتے نے، خدمت وچ کمی نہیں آوݨ ݙتی، کیونکہ قرآن آہدے، ہن لباس لکم وانتم لباس لہن، اے تیݙا لباس، توں اوندا لباس۔ ہاجرہ پاک خدمت کیتی ہے، شربت پیش کیتے۔ ابراہیم فرمائے، ہاجرہ، 13 سال دا عرصہ ہو ڳئے، تنہا اپݨے بیٹے دی خدمت کریندے گزارئی، اپݨے بیٹے دے لاݙ ای منئی، پرورش کیتئی، ایندا خیال کیتئی۔ فرمایا ایندے لباس دا، ایندی خوراک دا، ایندی تربیت دا۔ اے ہاجرہ، مہربانی کر، ٻاہوݨ the time کوئی نہیں، شربت the time کوئی نہیں، حال ونڈاوݨ the time کوئی نہیں۔ اڄ یار دی دعوت اے، میں آہدا کلھا نہ ونڄاں، اڄ اسماعیل میݙے رلے ہووے۔ میݙا لال ای میݙے رلے ہووے۔ توجہ فرما، نبی صلی اللہ علیہ وسلم دا غلام، سئیں میں حاضر، کیا کرݨے؟ فرمایا ایکوں سوہݨا بݨا، نبی اوہی سوہݨا ہے۔ میݙے نبی دا نور دا امین ہے، اسماعیل بڑا سوہݨا ہے۔ ایکوں سوہݨے کپڑے ای پوا، غسل ای کرا، تیاری کرا، یار بندہ ہے۔ جیندے اڄ مہمان بݨنے۔ توجہ فرما، ایݙوں باپ انتظار ہے تے اماں اپݨے بیٹے کوں تیاری پئی کریندی ہے۔ اے گھر تیݙا نہیں، گھر میݙا نہیں، اگر مہر علی شاہ دا گھر ہووے، او ایمان دے نور نال سارے منزلاں ڄاݨ ویندن۔ اگر بابا فرید دا گھر ہووے، فرمایا ایمان دے نور نال اللہ تعالیٰ معاملات کھول ݙیندے، او ݙیہدے ٻیٹھے ہن کیا پیا تھیندے، اے کیا کھڑا لیندے۔ اللہ دی عزت دی قسم ہے، او کھڑا ہے، او جیندی اولاد وچوں اللہ نے 40,000 نبی عطا فرمائے۔ او جیڑھا اللہ دا خلیل ہے، اللہ دا دوست ہے، اللہ دا یار ہے، اللہ دے خلیل دا گھرانہ ہے، نسبت ہے۔ فرما ہک نبی بیٹا ہے، ٻیا نبی شوہر ہے۔ فرما ایسی بی بی جیڑھی اللہ دی ولی ہے، جیندے قدم صفا مروہ تے لڳن، اللہ سوہݨا انہاں پہاڑیاں کوں اپݨی نشانیاں قرار ݙیوے۔ قیامت تک ہاجرہ دی سنت کوں زندہ رکھے۔ ہادی وی بھڄے، مولوی وی بھڄے، نبی دے سارے غلام سردار دوڑ لاون، سنت ہاجرہ ادا کرن۔ اڳوں ہاجرہ پاک تیاری ٻیٹھے کرویندن۔ اولاد والے توجہ فرماؤ، پاݨی وی سٹیندے ٻیٹھن، نالے اکھ وچوں ہنجو ای وہیندے ٻیٹھن، اڳوں سیج وی کڈھیندے ٻیٹھن، سوہݨا لباس پویندے ٻیٹھن، لیکن اللہ دی قدرت ہے، اڳوں گردن جھکائی ٻیٹھن۔ ڄاݨدن جیکوں 13 سال تنہا پالن، باپ دا وچھوڑا ای رہے، دھپ وی برداشت کیتن، پیاس وی برداشت کیتن، خوف دا عالم ای، ݙرݨ کوئی نہیں، ہک اسماعیل ای، ٻئی ہاجرہ ای، ٻیا کوئی نہ۔ میں او لمحے گزارن، اڄ پھل چاوݨ دا ویلا ہے، اڄ باغ بہار تھئی ہے، لیکن اللہ دی مرضی کجھ ہور ہے۔ اللہ چاہندے جو اسماعیل کوں میݙے نام تے قربانی کر۔ نبی دا غلام اکھاں وچوں نیر ٻیٹھے وہیندن۔ میاں صاحب دا ترجمہ پیش فرمیندے، ہو کے ہاڑے اے ہجر دے اتھرو، ہو کے ہاڑے، او بھائیو ہجر ٻیٹھی کرویندی ہے، ماں ٻیٹھی تیار کرویندی ہے۔ ہک جملہ ٻیا ݙتی ڄلاں مسلمانو، لیکن اے علم ہے جو ایندے اندر نور مصطفیٰ ہے، اللہ اوندے صدقے دی حفاظت کرنی ہے۔ اے یقین ہے جو اسماعیل ول آسی۔ اگر ابتدا توجہ ہووے، اڄ 10 آوݨ والی ہے، اڳلا مہینہ محرم شریف دا ہے، اوندی وی 10 آوݨی ہے۔ اے بی بی کوں پتہ ہے شاید اسماعیل ول آوے، لیکن قسم خدا دی، حجرہ حسین، خیمہ حسین، ہک بی بی کربلا دے دھرتی دی ٻیٹھی ہے، او جیڑھی زہرا دی دھی ہے، او جیندے لال علی منن، او جیندے لال مصطفیٰ منن۔ او بی بی کوں پتہ ہے، اے ایں رات پئی پھریندی آ، جیݙے اکبر ڳئے ول ولیا کوئی نہیں، حر ڳئے ول ولیا کوئی نہیں، غازی عباس ڳئے مڑ ولیا کوئی نہیں۔ اب او بی بی صابرہ دا ناں ثانی زہرا۔ بی بی زینب سلام اللہ علیہا، جیکوں پتہ ہے ہݨ تیراں دی بارش ہوݨی ہے، میݙے لالا ولݨا کوئی نہیں۔ اللہ دی عزت دی قسم ہے، بی بی انتظام کریندی ٻیٹھی ہے، تیاری کرا کے آخری ویلا ہے، آپ تتی ریت تے لیٹ ڳن۔ اولاد والو جملہ سݨائے، آن تے محمد کوں فرمائے، میرے لالو، آخری ملاقات ہے، ویندے ہوئے اپݨی اماں دا سینہ ٹھاری ونڄو، ݙوہیں آؤ میرے سینے تے لیٹ ونڄو۔ آن تے محمد پیاسے لال، کربلا دی دھرتی ہے، 10 محرم ہے، اللہ دی عزت دی قسم ہے۔ اڳوں بی بی زینب تیار کرا کے اے تلقین فرمائے، خیال کرائے، تہاݙا گھرانہ عام نہیں، تساں محمد دے گھرانے۔ تہاݙا تعلق حسنین دے نانے نال ہے۔ نبیاں دے سردار دے گھرانے والے ہو، خیال کرائے۔ فرما، تیر ہی لڳسن، ظالم تلواراں دے وار ہی کریسن، تہاݙی زبان تے ہائے وائے نہ آوے، بلکہ تہاݙی زبان تے سوہݨے رب دا قرآن آوے۔ جی اپݨا سبحان اللہ۔ فرما، تہاݙی زبان تے سوہݨے رب دا قرآن آوے۔ اللہ اکبر کبیرا۔ حسین ہے شہر شریعت دا، اتے معمار حسین دی بھیݨ۔ حسین ہے دہن نبوت دا، گفتار حسین دی بھیݨ۔ حسین ہے مخزن دردیں دا، اتے خریدار حسین دی بھیݨ۔ انشاءاللہ۔ میں میاں صاحب دا کلام ہی بھائی اکبر دی فرمائش تے سݨاوݨے، لیکن تساں ٹھر کے آکھو نا سبحان اللہ۔ اللہ اکبر کبیرا۔ فرمایا، حسین ہے مخزن دردیں دا، اتے خریدار حسین دی بھیݨ، دین دی خاطر آزاد، دین دی خاطر ونڄ ݙٹھے بازار حسین۔ تے بھائی اکبر دی فرمائش تے فرما، ٹریندے ویلے جوڑی کوں فرمایا، جاؤ بچیو، اے اللہ حافظ، ہک نام میرا اے نہیں لیݨا۔ اے تیر وڄے پر ہے نہیں او کہنی، تیر وڄے ہے نہیں کہنی۔ اڄ ظلم شمر دا اے سہݨا۔ ہاجرہ نے تیاری کرائی ہے۔ تیاری کرا کے جناب ابراہیم نال روانہ۔ تے ابراہیم تے اسماعیل پاک ایں رنگ اچ ٹرن، اڳوں اڳوں ابراہیم ہے، پچھوں پچھوں چڑھدی جوانی والا اسماعیل ہے۔ دنیا کوں ݙسائی ویندن، ایویں ٹرائے جیویں محمد دا بابا ٹردا ویندا ہے۔ ایویں عزت کرائے اپݨے بزرگ دی، اپݨے ابے دی، جیویں نور مصطفیٰ دا امین ویندا کریندے۔ پر میں شکایت نہیں، ابا کیا کیتے ای؟ ٻڈھیپے وچ رب تیݙی سݨی تے میکوں جنگل وچ چھوڑ کے چلے ڳئے وے۔ اے بات نہیں، بلکہ ابے نال حال ونڈیندا ویندے۔ ابا، حکم کریں ہا تیݙی خدمت کراں ہا۔ ابا، میں تیݙے حکم دی کوں گردن جھکاواں ہا۔ حال ونڈیندے ویندن تے شیطان لعین انسان دا اتنا وݙا دشمن ہے جو کائنات وچ ایسا ٻیا دشمن کوئی نہیں۔ ہاجرہ کول بزرگاں دی شکل بݨا کے، اڑی ہاجرہ پتر کن ڳئی؟ ابے نال ڳئے، کن ڳئے؟ آہدے یار دی دعوت ہے، ٻہوں وݙا یار ہے تے وݙا انتظام ہے۔ اوں آکھے پتہ ہی کیویں ڳئے؟ اوں آکھے بس پتر کوں نال گھن ڳئے۔ اوں آکھے نا نا، ٻیا معاملہ ہے۔ رسی ہئی بھلا؟ اوں آکھے جی ہا۔ چھری ہئی؟ جی ہا۔ بھلا دعوتاں تے رسی تے چھری دا کیا کم ہے؟ فرمایا جیڑھا رسی تے چھری چائی ویندے معاملہ ٻیا ہے۔ فرمایا کیا ہے؟ جو فرمایا ابراہیم اب اسماعیل دے گردن تے چھری رکھݨی ہے۔ فرمایا اے کیویں تھی سڳدے جو باپ ابراہیم ساوا ہووے، بیٹا اسماعیل جیسا ہووے تے گردن تے چھری، اے سمجھ توں ٻاہر ہے۔ او جیڑھا بزرگاں دی شکل بݨائی ودا ہئی، او آکھے ہاجرہ معاملہ ٻیا ہے جو ابراہیم سمجھدے جو اے حکم رب سوہݨے دا ہے۔ کیا حکم کہندا ہے؟ رب سوہݨے دا ہے۔ اوں آکھے ول تاں توں شیطان لڳدے، منگیا اوں ہے، ݙیندا او پئے، توں کون ہے راہ وچ روڑے لٹکاوݨ والا؟ فرمایا پتھر مارے نے، ایویں اسماعیل کول ڳئے، ایویں جناب ابراہیم کول ڳئے، لیکن ابراہیم ہی کنکریاں مارے، اسماعیل ہی کنکریاں مارے۔ فرمایا بے ایمانا، تیں کیا سمجھے جو دنیا دے عاشق ہن؟ اساں تاں او عاشق ہیں، ݙتس ول راضی ہاسے، ہݨ منگیس تاں راضی ہیں۔ میں بھائی اکبر دا حکم منیندا پیاں، ایندے بھائی دی روح خوش تھی پئی، آکھے میاں صاحب دے کجھ شعر پڑھ، سامان آ ڳئے۔ فرمایا ایں پئی آہدے میاں صاحب دی ترجمانی، تہاݙا دل ہے؟ قسم نال دل خوش ہے، گرمی دے عالم وچ تساں جس ذوق نال ٻیٹھے ہو، انشاءاللہ اجر سوہݨا رب آپ عطا فرمیسے۔ تے فرمایا کچا رنگ اے للاریاں والا، تے جیڑھا چڑھدا اے لہندا اے رہندا۔ پر عشق تیرے دا اے رنگ محمد، جیڑھا چڑھدا کدی نہ لہندا۔ قرآن آہدے جیڑھا ٹرݨ پھرݨ دے قابل، تے جملہ مکیندا پئے تے بعد فرمایا، مینا دے مقام تے ڳئے تے ابراہیم بیٹے کوں فرمائے، میں کیوں گھن آیا ہوں؟ آکھے، ابا حکم فرماؤ۔ رب آہدے جو اپݨے پتر دی گردن تے چھری چلا۔ ہݨ میݙا پتر، میں چاہنا چھری چلاوݨ توں پہلے تیݙی رائے میں پچھ گھناں تے توں کیا چاہنے، تیݙی کیا رائے؟ او آکھے، سوہݨیا، قال یا ابت افعل ما تؤمر ستجدنی ان شاء اللہ من الصابرین۔ اے ابا ول دیر کہیں شے دی ہے؟ فرما، اتنا انتظار کیوں کیتے وے؟ حکم رات دا ملے۔ ول شام اچوں آئے وے، وقت گزر ڳئے۔ فرما، گھر رکے وے، وقت گزرے۔ اماں میکوں تیاری کرائے، وقت گزرے۔ ڈھیر سارا وقت گزرݨ اتے رب ناراض نہ تھی ونڄے، کیونکہ ابا قربانی قرب وچوں ہے۔ تے میں کیݙا خوش نصیب ہاں جو اللہ میکوں اپݨا قرب بھی عطا فرمائے۔ مہربانی کرو، جلدی کرو۔ تے فرمایا، قرآن آہدے، آپ کوں لٹایا ڳئے منہ دے بل، آپ دی پیشانی زمین تے ہئی، گردن اتے ہئی تے خلیل رکھی ہے چھری۔ آکھو نا سبحان اللہ۔ خلیل رکھی ہے چھری، تے چھری چلݨ دا ناں نہیں گھدا۔ اے تساں سݨے، لیکن جملہ اڳاں قرآن دی آیت وچ پیا ݙینا۔ خلیل وت بسم اللہ، اللہ اکبر دا نعرہ لائے، چھری نہیں چلی۔ تے خلیل غصے وچ آ کے پتھر تے ماری ہے، پتھر ٹوٹے ٹوٹے تھی ڳئے۔ فرمایا چھری پتھراں کوں ٹوٹے کریندی ہے، اسماعیل دے وال کوں نہیں ݙنگیندی، وجہ کیا ہے؟ اڳوں رب چھری کوں اجازت ݙتی ہے، میݙے خلیل نال الا۔ چھری ٻولی، خلیل ناراض نہ تھی، میݙی کیا اوقات ہے جو نبی دا حکم نہ مناں۔ پر اے ہے، اے تاں ݙسو، جݙاں نمرود تہاݙے واسطے چیخا بݨایا ہئی تے نمرود تہاکوں سٹیا، کیڑھی شے ہئی جیڑھی بھا کوں ساڑݨ توں روکیندی پئی ہئی؟ بھا دا کم ہے ساڑݨا، سیک ݙیوݨا، کوئی آوے سیک لڳدے، تہاکوں سیک ہی نہ لڳیا ہئی، تہاݙا لباس ہی نہ سڑیا، وال کوئی تکلیف نہ پہنچی۔ فرمایا تاں میݙے رب the order ہئی، بھا خیال کرے، قلنا یا نار کونی بردا وسلاما علی ابراہیم۔ اے کوئی عام نہیں آندا پیا، اے میں رب دی امانت پئی آندی ہے۔ تیرے اندر طاقت ہی میں پیدا کیتی ہے اور حکم ہی میں ݙینا، میݙے خلیل دا خیال کریں۔ فرمایا جئیں رب بھا کوں حکم ݙتا ہئی جو خیال کریں، تے او رب بار بار آہدے، چھری خیال کریں، ایندے وچ میݙا مصطفیٰ ٻیٹھے۔ فرمایا خیال کریں، ایندے وچ میݙی زہرا ٻیٹھی۔ فرمایا کیونکہ نور مصطفیٰ وچ زہرا ہے، حسن ہے، حسین ہے، علی ہے، خیال کریں، ایندے وچ قیمتی موتی ہن پئے۔ ݙس خلیل، میں تیݙی مناں یا تیݙے رب دی مناں؟ فرمایا ول خلیل آکھے، متاں رب ناراض نہ تھیندا پیا ہووے، میں ݙیہدا توں چلدی کیوں نہیں آ؟ ایݙوں خلیل ایویں بازو کنجن جو ہݨ میں چلا کے رہساں، میکوں جو آرڈر ݙتس، میں اپݨا کم پورا کریساں۔ تے جݙݨ خلیل اے نا جذبات اچ، رب آکھے ہݨ جلدی کر، سارا زور لا جبریل، جنت اچ ونڄ، دنبہ ای چا، منیٰ دے مقام تے پہنچ، تلوں چھری توں میݙے اسماعیل کوں کڈھی آ، دنبے دی گردن ذبح کرائی آ۔ فرمایا جݙݨ اللہ تعالیٰ نے اتھاں چھری دے تلے دنبے کوں رکھائے، پر چھری چلی اے تے خلیل ݙٹھے، اسماعیل مسکراندا نظر آئے۔ خلیل دی اکھاں وچوں نیر، پتہ نہیں اللہ ناراض تاں نہیں تھی ڳیا۔ رب تعالیٰ فرمائن، جبریل توں پچھاں ہٹ، اڳے تیݙے تک پیغام ویندا ہئی، توں میݙے خلیل کوں پچیندا ہاویں۔ اڄ خلیل محبت دی ایسی مثال قائم کیتی ہے جو میں ڈائریکٹ اپݨے خلیل نال خود ڳالھ کرینا۔ یعنی آقا دی شاباش خود میں عطا فرمینا۔ اللہ فرمایا، اے خلیل، تیں اپݨا وعدہ تے خواب سچا کیتے۔ اور اللہ فرمیندے، وفدیناہ بذبح عظیم، اساں ایندے بدلے فدیہ ݙتے۔ توجہ فرما اہل علم، فدیہ تاں ابراہیم ݙیوے ہا، کیونکہ پتر ہوندا بچݨا ہا۔ فرمایا، اوہو فدیہ ݙیندے جیڑھا کئی شے بچیندا پیا ہوندے، جان دے بدلے فدیہ بندہ ݙیندے۔ اللہ فرمیندے، پتر تیݙا ہے، ایندے بدلے فدیہ میں ݙینا۔ وجہ کیا ہے؟ عاشق لوگ آہدن، جیڑھا اوندی محبت اچ اتنا مست تھی ویندے، ول فرمایا، اللہ فرمیندے، ہݨ اے میݙا بݨ ڳئے، میں ایندا بݨ ڳیا۔ فرمایا، ہݨ میݙی ہر شے ہیندی ہے۔ فرمایا، پتر ابراہیم دا بچے نا، اوندے بدلے میں آپ آپ ہی عطا فرمینا۔ میں خود رب جنتی دنبہ پیا عطا کرینا۔ نبی صلی اللہ علیہ وسلم دا غلام۔ فرمایا، ول جیڑھا دنبہ ذبح تھئے، اللہ کوں ادا ایݙی پسند آئی ہے۔ رب فرمایا، قیامت تک میݙے منݨ والے تیݙا طریقہ اپݨیندے رہسن۔ اور اللہ دے نبی فرمائے، زہرا ایں جانور دے قریب آ، خون دا قطرہ زمین تے بعد ڈھاسی، اللہ قربانی کرݨ والے دے گناہ پہلے معاف فرما چھوڑیسی۔ عرض کیتے نے، احسان کیتے نے نبی دی امت اتے، اے ابا، اے فقط خاص ساݙے واسطے، احسان تہاݙے گھرانے واسطے یا عام امت واسطے وی ہے پئی؟ زہرا پاک کرم کیتے، نبی سئیں جواب ݙتے، زہرا، تہاݙے واسطے خاص ہے، قیامت تک آوݨ والے ہر غلام واسطے ہی عام ہے۔ جیڑھا جانور پیش کریسی، اس جانور دے خون دا قطرہ زمین تے بعد ڈھاندے، اللہ گناہ پہلے معاف فرما چھوڑے۔ دعا ہے، اللہ کریم میری حاضری قبول فرماوے۔ اللہ تعالیٰ سوہݨے نبی صلی اللہ علیہ وسلم دا غلام، توجہ فرما، اے سارا اہتمام تھئے، اللہ بھائی اسلم دے حق وچ قبول کرے، اللہ اوندی بخشش کرے۔ ساݙے بھائی محمد اکرم اکبر صاحب دا حکم ہے، قبلہ قاری اللہ بچائے صابری صاحب وی 2، 3 منٹ حاضری ݙیندن۔ تساں محبت نال سوہݨے نبی سئیں دی ذات تے درود و سلام پیش کرو۔ اللہ تبارک و تعالیٰ، دعا فرماؤ، ساݙی برادری دے ماݨ ہن، فخر ہن، اللہ ایں ٻچے دی عمر دراز فرماوے۔ مزید ایندے علم وچ برکت عطا فرماوے۔ بھائی صاحب دا حکم ہے، ݙو اشعار دی حاضری، ہک دفعہ درود شریف پڑھو چا۔ ہاں۔ نی آیا، نی آیا میرا دلبر ماہی، ایویں ٻول نہ جھوٹ اکھاواں، توں جھوٹا تیرے ٻول نہ جھوٹے، تینوں تاڑی مارو اݙاواں۔ جے پکی، جے پکی خبر ملݨ دی ݙے، تینوں کٹ کٹ چوریاں پاواں۔ آ سردار، وکھا جا شکلاں، او کتھے روندی نہ مر جاواں۔ او دلڑی لٹی تے یار سڄݨ آ، دلڑی لٹی۔ کدی آویں ہا، کدی آویں ہا، او کدی آویں ہا، او آپ سکھڑا نہیں نکھڑیا، تے سارے حال حوالے نکھیڑی ڳئے۔ ہائی کہیں دے حال تے کیا او کرب حال نکھیڑی ڳئے۔ اوں گھر گھر کوں تقسیم کیتے۔ او در درسال ولیڑی ڳئے۔ اوکوں راول اتنا غلطی ہے، او چردا مال نکھیڑی ڳئے۔ او کدی آویں ہا، کدی آویں ہا، او میݙی اجڑی جھوک وساویں ہا۔ او میں روندی نوں ڳل نال لاویں ہا، او روہی بݨایو قیامت او دل۔ اے حافظ صاحب۔ آ جا چمن تے مالیا، ٻوٹے اداس نے، جیں دن دا توں ٹری ایں، ٹر ڳئی اے بہار۔ جیں دن دا توں ٹری ایں، ٹر ڳئی اے بہار۔ جیڑھے کہیں دسی مراں گے، نال تیرے، او نال تیرے، انہاں اڄ وی بازیاں ہاریاں نے۔ جیڑھے ترسدے باز تیری نوں، اڄ انہاں نے بازیاں ماریاں نے۔ جد چمن چ خزاں نے بال کھولے، پکھی اݙ ڳئے مار اݙاریاں نے۔ محمد ٻوٹیا جھوٹا ای، جد جڳ سارا۔